دوستو السلام علیکم، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو اڄ تہاکوں جگاڑی ݙکھاؤں، جگاڑی، پاکستانی جگاڑی ہن۔ ݙیکھو اے کھوکھا لݙی ودن رکشے دے اتے۔ تے اساں ہیں ٹائم ویندے پیوں ترنڈے، ترنڈے ویندے پیوں تے میں آکھے دوستیں کوں اے وی ݙکھا گھنوں جگاڑی، پاکستانی جگاڑی ݙیکھ گھنو، رکشے تے لݙی ودن وے کھوکھا، او شے والا پراݨے دور والا ہوندا ہاوے پہلے، کاٹھی والا۔ اے ہݨ ٻیڑی دے وچ لݙی ودن رکشے سمیت تے اونکوں چڑھیندے پن اتے۔ اے تساں ݙکھائے۔ جاوید ہٹ۔ ݙیکھو دوستو۔ ٻیڑی توں تلے لہیندے پن، رکشے دے اتے لݙیا کھڑا ہا۔ ماشاءاللہ بابا، جگاڑی، جگاڑی، پاکستانی بابا، جگاڑی، من ڳیوں، من ڳیوں، چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ پار، پار، پار ویندے پیوں، ترنڈے، ترنڈے۔ دوستو، اے ہے وے ترنڈا بائی پاس، ترنڈا بائی پاس۔ اے اتوں سی پیک ٹپدا پئے۔ اڄ اساں سپیشل ولاگ بݨاوݨ ڳئے ودوں۔ اے سی پیک۔ ایمبولینس۔ اے ترنڈا بائی پاس، سی پیک، سامݨے سی پیک ݙیہدے پیو۔ جی دوستو، اساں ہیں ٹائم ترنڈے توں واپس آندے پیوں۔ شام the time ہے۔ چھوٹا زہر پیر دوستو۔ چھوٹا زہر پیر، اڈا زہر پیر۔ شام the time ہے دوستو، اساں ہیں ٹائم چھوٹے زہر پیر آ ڳیوں، اڈا زہر پیر۔ ہاں، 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 ہاں۔ ہمیشہ ہمیشہ انسان متلاشی ریہے نویں چیز ݙیکھݨ دا، نواں علاقہ، نواں شہر۔ انسان ہمیشہ متلاشی ریہے ہیں چیز دا۔ اے دوستو، اساں ڳئے ہاسے ترنڈے تے اے واپسی دا منظر ہے، شام the time ہے، اے ݙیہدے پیو سو۔ خوبصورت نظارہ، پکھی پرندہ، ہر چیز رونق ہے جی دوستو، ہر چیز۔ دوستو، نکل ویندے سے فقط ہک ذہن کوں ریلیکس کرݨ کیتے۔ ڈیوٹیاں ݙے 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 تے بندہ، شام the time ہے، دریا دے کنارے اساں کھڑوں۔ ݙیہدے پیو سو دوستو، سورج دا منظر ݙیکھو شام دا۔ دوستو، شام the time ہے، ݙیہدے پیو سو خوبصورت نظارہ۔ اساں آ چکیوں ہیں ٹائم پتݨ تے، موہاݨے والے پتݨ تے۔ ڳئے ہاسے اساں ولاگ بݨاوݨ تہاݙی خاطر ترنڈے شہر دے وچ، کیونکہ او نواں علاقہ ہے، خوبصورت علاقہ ہے۔ تے ہمیشہ اوں انسان متلاشی ریہے نویں چیز ݙیکھݨ دا، نواں علاقہ۔ ہک انسان ماحول ݙیکھݨا چاہندے جو بھئی کوئی میں نویں چیز ݙیکھاں، نواں شہر ݙیکھاں، نواں علاقہ ݙیکھاں، نویں مثال طور تے دنیا ݙیکھاں۔ دنیا تاں ساݙی ایہا ہے، لیکن ول وی متلاشی ریہے ہمیشہ انسان۔ تے اساں ڳئے ہاسے ہیں ٹائم ول آئے سے پتݨ تے۔ ݙیہدے پیو سو شام the time ہے، خوبصورت نظارہ ہے۔ اے نلکا ہا، اتھیں کر میں کہ پاݨی پینوں۔ تہاکوں پتہ ہے جیڑھا دیہات دا نلکا ہوندے، ٹھڈا یخ پاݨی ݙیندے، ٹھڈا یخ۔ تے او منرل واٹر کنوں وی صاف ہوندے۔ جیئں کہ فلٹر پلانٹ لڳا کھڑے، دریا دے نال کھڑے، ٹھڈا پاݨی ہے، صاف ستھرا پاݨی ہے، فریش ہے۔ تے میں آکھے اتھائیں پاݨی پی گھندوں۔ تے شہریں دے وچ تاں ݙٹھے وے تساں، نال نال گٹر ہن، نالیاں ہن۔ تے کچرے والا پاݨی ہوندے، صاف پاݨی کینی ہوندا۔ اے بہترین پاݨی ہا، صاف ستھرا ٹھڈا۔ میں آکھے اتھوں کر پاݨی پینوں، پاݨی پی تے ول نکلدوں اپݨی منزل مقصود دے پاسے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ دوستو، ہیں ٹائم اساں ٻیٹھوں ٻیڑی دے اتے، ݙوجھی ٻیڑی دی انتظار۔ واپسی اساں ولدے پیوں۔ شام the time ہے، ݙینہہ لہہ چکے، سجھ لہہ چکے۔ خوبصورت نظارہ ہے۔ پتݨ تے ٻیٹھوں اساں ٻیڑی دی۔